مع الزرعيات اخر مرة؟ انا ولد ابوي. شفتيه؟ شفت حاجة. هي اللي شفته. شفت مدعوكين ومدعوكين خالص الزرعيات. مدعوكين خالص؟ آه. طب مين؟ ما فيش غيره كريم. كريم. احنا ما معناش غير كريم، وانت ما ماسكش شمروخ ليه؟ امسك وما تطلعش من غير شمروخ تاني. هي اللي ناوي عليها يا اخويا. ناوي اكسره وعجزه خالص. واحدة واحدة والامور بالراحة. ما فيهاش واحدة واحدة يا محمد، ما فيهاش واحدة واحدة، وانت عارفني اما اتكلم بالاصول وما عمش بالاصول، وهادي ومش ما اتكلم، بس لما معاك في والله هاكله قدامك. نروح الناس وبعد كده تلاقي السرقة ما فيهاش رد يا محمد يا ولد ابوي، السرقة ما فيهاش رد، فيها تعجزه خالص عشان ما عارف لو سبتوه بكره هيجيبوا 1 و2 و3 و10. يعني اللي ناوي عليها. لو تكسروه خالص. قوموا بينا. يلا بينا يا محمد. خد انت ديك.